السلام علیکم، سارے دے قسمت سرائیکی ولاگ، سارے خیر تے ہوسی، سارے چینل جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں، پیارا جیہاں، خوبصورت جیہاں کمنٹ کر۔ اڄ کل مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم ویور کتھاں آپ پہنچے ہیں، اسے آپ سب لوگوں نے لازمی بتانا ہے۔ اوکے، دکھاؤں، 1، 2، 3، گو۔ ایڈیٹر نے موٹر سائیکل دھوئیندی پئی ہے۔ آپ سب لوگوں کو تھولی تھولی مطلب اپڈیٹ ݙیسوں یوٹیوب فیملی کوں۔ ایڈیٹر نے ساݙی موٹر سائیکل دھوئیندی پئی ہے، کتھاں ویندے پئے تے کتھاں نہیں ویندے پئے، سب کوں پیاری پیاری خوبصورت جئی اپڈیٹ ݙیسوں۔ اڄ ولاگ انٹرٹینمنٹ بݨݨ ہے، ساݙے ولاگ نال بڑے جڑے رہنا، انشاءاللہ بڑا خاص ولاگ تھیوݨ والا سارے واسطے وی تے ساݙے واسطے وی۔ سمجھے نے تو تھولی تھولی آواز کردے کھڑے، ویور بخار بڑا ہے، طبیعت بڑی ٹینشن ٹینشن ہے۔ باقی تساں وی یوٹیوب فیملی تہاکوں نال نال بڑا کٹوڑنا پوندا، تہاکوں اپڈیٹ نال نال ݙیوݨی پوندی ہے۔ جلدے تے موٹر سائیکل کتنی دیر ہے، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہنا، بڑی خاص۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، ایڈیٹر نے ساݙا موٹر سائیکل دھوئی ڳئے۔ تے ݙیکھو سکی ٹاکی لڳدی پئی ہے، تے کمنٹ لازمی ݙسݨے۔ نیو بائیک دی مبارکباد لازمی ݙیوݨی۔ اوکے، آپ سب لوگ کتنا پیار محبت دیتے ہو، آپ سب لوگوں کے لیے میں ایسے ہی ویڈیو گھن کے آندا رہوں انشاءاللہ۔ تے ایڈیٹر نال انشاءاللہ پنجی موٹر سائیکل کھڑے۔ آپ سب لوگ دعا کرنی ہے، آنے والے وقت اساں پنجی موٹر سائیکل ہی گھنسوں۔ ایڈیٹر نے اے ݙیکھو کاراں ماراں دھوئیندے کھڑے، اے ٹریکٹر دھوئیندے کھڑے، میں کہ تھوڑی جئی یوٹیوب فیملی کوں نال اپڈیٹ ݙیواں انشاءاللہ۔ ایڈیٹر نے ویندے کتھاں پئے تے اس والے دے خوشخبری ہے، اڳوں ونڄ کے ݙسیندے سے انشاءاللہ ویسے کیڑھی جاہ تے ویندے پئے انشاءاللہ۔ ویور ماشاءاللہ، ماشاءاللہ نال تہاݙی دعائیں کے ساتھ موٹر سائیکل بالکل دھوا گھدی تے فریش کر گھدی تے، تے مطلب کہ ہتھ سدھا کھڑا کرݨا پیا تے میکوں شیڈول پے ڳیا، نہیں تاں ٹائم کائنی ہݨ۔ تے انشاءاللہ تہاکوں نال اپڈیٹ ݙیسوں تے ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا ولاگ خاص تھیوݨ والے، ویندے کتھاں پئے تے تہاکوں ݙسیندے۔ 2 منٹ صبر تاں کرو، اتنا سفر کر کے آئے تے تو ہݨ پتہ ݙسوں چلا کیا تھیندے۔ آ چکے سے دکان تے۔ ساݙا ہک دوست ݙیہدا پیا سی، لازمی توں ویڈیو کوں لازمی ݙیکھیں۔ تیکوں آہدا رہ ڳیا، لڳا میں، لڳا میں، تاں نہیں آیا، نہیں آیا۔ اے بیٹھا ہے، ہوں دکان تے بیٹھا ہے۔ ہوں ناں نہ چیندا، ناراض تھی جاتا۔ اے ݙٹھی، اے پیندا بیٹھا گلاس۔ آہدا میں نا، پلیسن یا نہ پلیسن، اے ݙٹھے وی ہے۔ اے پیندا بیٹھا ریوڑی دا گلاس۔ آپ سب یوٹیوب فیملی پیندے ست بسم اللہ، نہ پیندے وے تاں اساں ہک الگ الگ پی گھنوں، ولا تاں ملدے تے انشاءاللہ۔ اے ویور میرا میں کہ تھوڑی جئی اپݨی اپڈیٹ ݙے چھوڑی ٹائم ہے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، اے ݙیکھو۔ جی۔ کتنے پیسے؟ گلاس ہے۔ ہاں، گلاس ہے۔ 100۔ 100 روپیہ ہے۔ اے نے ٹائم ہی پیوݨ تے چنڳی اچھی ریوڑی ہوندی ہے، تو لازمی اے دکان تے آوݨے۔ اوکے، یوٹیوب فیملی ایک ممبر۔ اوکے۔ اے یوٹیوب فیملی تساں ݙیہدے پئے ہݨ تے نویں موٹر سائیکل تے ہݨ مطلب اے پراݨی موٹر سائیکل تے آ ڳئی، تھوڑی جئی اپڈیٹ ݙینا تہاکوں، تھوڑی جئی 2 منٹ صبر کرو نا، تہاکوں ݙینا، ݙینا، پریشان نہیں رہوݨا بالکل۔ ساݙی شے توں تاں پریشان آ، اتنے پٹرول پمپ تے آ چکے تے ݙیکھو۔ اتنا پاویں، 150 روپے دا پورا پاویں، اتنے استاد کیلکولیٹر مریندا پئے۔ تے اے ݙیکھو اساں پٹرول ٹینکی پویندے پئے، تے ہݨ کتھاں ویندے پئے، تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ یوٹیوب فیملی بس پٹرول مٹرول پوا کے ہݨ ویندے پئے انشاءاللہ۔ موٹر سائیکل ݙتے رشتہ داراں دا، رشتہ داراں دا موٹر سائیکل لے کے سارا ولاگ ہی پورا تھی ڳیا۔ تھولے تھولے پیارے پیارے جتنے تھی سڳے شاؤٹ آؤٹ تہاݙے نال شیئر کیتے تے امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کرنا۔ ولا ملیں گے نویں ویڈیو۔ اللہ حافظ۔ کمنٹ دی لازمی رائے اپݨی ݙیوݨی ہے۔ اڄ دا ولاگ کوں۔